مادەم هەر لە باسی چالاکی قوتابخانەکانین، بێگومان قوتابخانەکان بۆ قوتابیان، بۆ خوێندکاران ئەتوانین بڵێین ماڵی دووهەمیانە. هەر وەک چۆن لە ڕووی دەرونیەوە ئەبێ لەوێ مرتاح بن، چۆن لە ماڵەوە مرتاحن بە هەمان شێوە لەوێش مرتاح بن. چۆن ژینگەی ماڵەوە دەبێ پاک و خاوێن ڕابگیرێت بۆ ئەوەی کە تەندروست بن، ئەبێت لە قوتابخانەکانیش کە بەشێکی زۆری کاتەکانیشیان لەوێ بەسەر ئەبەن بە هەمان شێوە ئاگاداری ڕەوشی تەندروستی ناو قوتابخانەکان ببن. ئەویش لەلایەن لایەنێک کە هەڵسێت بە ئەنجامدانی ئەو کارە ئاگادار بێت لە بەڕێوەبردنی تەندروستی قوتابخانەکان کە بە چ شێوەیەک پارێزراو ئەبن قوتابیەکان لە ژینگەی قوتابخانەکانە. دکتۆر نازک عەبدولڕەحیم بەڕێوەبەری تەندروستی قوتابخانەکان لە پارێزگای دهۆکەوە لەگەڵ ئێمەیە سەبارەت بە چاودێری و گرنگیدان بە تەندروستی قوتابخانەکان ئەم بەیانیە قسە ئەکەین. بەخێرهاتی و سپاس دەکەین بۆ ئامادەبوونت و هیوای بەیانێکی باشت بۆ خوازین دکتۆر نازک. دکتۆر نازک، تا چەندە گرنگە کە قوتابخانەکان بەڕێوبەرایەتیەک هەبێت کە بەڕێوبەرایەتی تەندروستی قوتابخانەکان بێت، جا ئیتر لەناو خودی قوتابخانەکە بێت یاخود لە دەرەوە چاودێری ناو قوتابخانەکان بکات و وەکو لیژنە سەردان بکرێت؟ سپێدە باش، سپێدە هەوا هەمی بینارە خۆش بیتن. ئەگەر ئەم چاوێکی زانستی بەرە خو بدەینە یە تەندروستی ئەم بێژین بەرە خو بدەینە قوتابخانە، هەفکاریەک و مەزنت بێتن ناوبەرە سێ کەرتا دەیبابن خێزانە، کەرتێ پەروەردەیە مامۆستایە و ئەو ژینگە هات پولێ و تێڤەجین قوتابی، و یا سێیە ساخلەمیە وەکی ئەم کادرێ ساخلەمیە چەوە سەرەدەیە گەلمان بکەن. ئەف هەمیە حتا پێکڤەش کارکەن حتا گەهینە قوتابیەکی کو بشێتن بشکلەکی ساخلەم یێ دڵخۆش یێ بزەوق بچێتە پولێ ڤە. ڤێرێ نە بەس نوکە تەرکیزۆمە چەوەت مینتە سەر قوتابخانێ پشتی دەوام دەست پێ کردن. دشنی که مامۆستا هەین ئەف مشکلە منات گەل ویە ئەڤە منا هەی دێ ئەز بینم ئەز وەک نۆژدار هەندێک ئاریشە دبینم ئەڤە ڤێتن ئەم بەری هینگی کار بکەین کێمی دوو هەیڤا بەری قوتابخانە دەست پێ بکەتن سەرگەلەک تەوەرە دا ئەم بشێن هەر دەست پێکێ هەکو قوتابی چیتە ژوور ڤە یە ساخلەم بیتن ساخلەم یە جا بەس الڤێرم بێت ئاماژە بتشتەکی بدەم ساخلەمیال قوتابخانە یا قوتابیە سێ چۆر تەوەرێت گرنگت گریتن یا ئێکێ ساخلەمیا دەروونیە ئەگەر دەروونێ ئێکیە ساخنە خوش نەبیتن یە بزەوق نەبیتن لایێ عائلێ ڤە پولێ ڤە ئەو تشتێت بوت هێنە بەرهەڤکردن قوتابخانێ طبعا نەشتن یە سەرکەفتی بین. یا دویێ خوپاراستنش ئێشێن ڤەگر ئەڤە ژی تشتەکێ گرنگە ئەم زانێ هەر پولەکێ 20 کەسیێ تێڤە ئەڤە ئەگەر ئەم وەک ڕێنج بگرینێت یعنی قوتابخانێت مەیەڤێت مشە هژمارەوان یۆ زۆرە ژوورڤە. یا دیژی مەیۆ هەی گوهلێ بوون ساخلەمیا ددانە ئەڤە هەمی هەکە درست نەبن قوتابی نەشتنت گەل من گەل مامۆستای بژیتن بخینیتن یە چالاک بیتن یە بەرهەم هێنەر بیت. نوکە ئەم تشتەکی دژی لەسەر کار بکەن ساخلەمی و هەرزەکاران ئەڤێت ژیوان حتا 18 ساڵ. زۆر باشە دکتۆر نازک، ئەگەر ئەوێت پولێ بە باش دکتۆر نازک کەواتە دواتر دەینە سەر ساغڵەمی یاخود تەندروستی هەرزەکاران و باسی تەندروستی دەرونیشت کرد، بەڵام بەڕێزتان وتان کە دوو مانگ پێشەوەی کە خوێندن دەست پێ بکات ئێوە چاودێری قوتابخانەکانەکەن. ئەو چاودێری کە ئەکرێت ئەو دوو مانگە پێش دوو مانگەکە کە خوێندن دەست بکات چین، لەسەر چ بنەمایەک چاودێری ئەکرێن و دەبێت ڕەچاوی چ ڕێنماییەک بکات ئەو قوتابخانەیە؟ بەلێ بەرێ هەمیە بتن ئەم ژینگە و قوتابخانە بزانین ئەرێ ئەوەیە گونجایە بۆ قوتابی شلایێ مەتەلە ئەو پولا چیتە تێوە ژینگە هەوەیە پاقژە پەنجەرکێت وێ هەوا ناهێتە ژوور و ئەگەر ئەم مفروض ئەمە بزانین ئەف دیرادیات ما بین قوتابیادا پولەکێ چنا بیتن ئەم سه مرۆڤ چلا بکەینە تێوە خۆ ئێشەکۆ چنە بهێتێ دێت ناف هەمیە دا بەڵاو بیتن تەدبیر تەنە بیتن دبسانە هیتر بیتن هەکە ژمارەوان یاکەم بیتن. تشتێکی دیمە هەی الحانوت و ئەوان تشتێت فروشگەها ئەوێت ناف قوتابخانێدا ئەم گەلێک تەئکیدێ لێ دکەن کۆ دێ چلێ ڕێنمایە بدەینێ دێ چلێ هێتە فروتن بچی کوێکۆ یە برسیە یە بلەزە حەزکەتن تشتێکی بزاویت. Û vêt em hindek vewabita tişta bo danîn eve çêdibît eve çênabîtin. Ne dîv heza biçîkî bîtin. Dîv heza yanî dîv bila dîv heza wê bît pîçekê tiştî bi şêt bixutin bes pîçekê yê saxlem bît. Berhevkirina hindek mamostaya eger em neşên hemya jî hindeka evêt zîndewerî evêt bayolojî evan dixînin evêt hindeka perwerda derûnî hey ku çawa serederiyê gel qutabiya bikin. Êkî bizanin eve derûnê wî neyê dirist e. Mistewayê wî yê wergirtinê neyê dirist e. Her yê dama ye ya دکتۆر aciz e. با لەسەر Eve خواردن قسە vêtin بکەین کە hindeka باسی ئەوە ئەکەن لە لە حانووتی قوتابخانەکە ئەبێ بزانن کە ئەو قوتابیە چی ئەخوات تا چەنێ کارتان لەسەر ئەوە کردووە کە خواردنە سروشتیەکان لە حانووتەکان هەبن لە جیاتی جبس و نەستەلە و پسکیت و بابەتانە بۆ نمونە میوەکان هەبن میوەی تەندروستەکان کە بۆ بۆ منداڵ یاخود بۆ خوێندکار گرنگە تا چەند کارتان لەسەرەوە کردووە؟ بەلێ بەرێ هەمیە ئەم کەلە گرنگی دەینە دەی بۆ بینە بچیکە خو نەڤڕێکە بێ تێشت تێشتە گل ماڵ بخوتن دبچەکێ عەل ئەقەل دەمژمێرە ئەولی مێشکی ویە درست بیت گەلە جۆرە بچیک تێش نەخواریە دێهێتن نەبیتە نیو سەعات دێ گێژ بیتن و دێ نەشێتن بەردەوام بیت دێ تلەفۆنە دەی بۆ بکەن وەرم ببەن یا حانوتا هندی ئەم بشێن ئەف تشتێ ساخلەم بیتن. ئەگەر ئەم فێقی و هەدواج گوتە گوتی پیچەکی احتیمالە یا بزەحمەت بیتم بۆ ئەڤێت هێتن بەروێرێت ڕاستی هەندە جارە بێژم بوومە یا بساناهینی نبینن ئەم دەبێژینە بلا نەمشکلە شیری بینن شیری مەث ئەڤێت پاکیتا دا ئەڤێت معەلەب یە درس یە مەضمون بەس چ ئەڤێت تێدا ئەف مەیاهەی چاودێریە ساخلەمیە بزانیتن ئەف کەرستێ تێدا چیە اصطناعی نەبی چیە زەرەرمەند نەبیتن بۆ زارۆکێ. خورنت بسکیت بیتن تشتکی کو پێ تێر ببیتن بەسێ ساخلەم بیت هندی ئەم بشین شیرینی شەکروکا ئەڤێت تراق ددانێت وان تەسیرێ لێ نەکردن شیرینی زێدە کەتت ناو لەشێواندا یعنی ئەف تشتە توسان توزانی بچیک دلێوی چیتە وان تشتا. وایە. خاصة انه كهندك اغراءات هين دي تشيكن وك آه شيريني دي تشيكت وكي شكل فيلم كرتونكي وكي فقيكي آن جگاركي اف اكجار اف افيتن قالك ام تشير بين فان زۆر. بابردا. زۆر باشە. باشە دکتۆر با بین لەسەر باسی تەندروستی هەرزەکارانت کرد. مەبەستت لەوە چییە چۆن ئەکرێت تەندروستی ئەوان بپارێزرێت یاخود ئەو ڕێنمانەیە کە بۆ ئەو تەمەنە هەیە چین؟ بله طبعا اف بابتت كفيتت ناف قطبخانه ده هر چونکو حتی 18 سالیه اف قطبیه امد بیجینید المر متوسطه و اعدادیه ویره وکی همی تشتا ام دی جاوه خولگن ساخلمی و درونی ایشین وگر گهله بونه ددان همیا بس هیتن بابا تاکیدی هکو امد بیجینه یه هرزکاران وی امری داد گهنه کو یه مازن بیتن هندک هست دیده احتمال دل دف چه بن یه حساسه گلک هست جنسی دی بچه بن الدف مرسم اختلاط بیته هنده جارو هزرت وان يعني هيفت هن ويفت چن اکی یه مازن بیتن ترکیزاوی و لشوی يعني پیچه دیرد که بیتن جاد ویتن في حالتی ام هاری بکن يعني بيجيني اوه امری دیت دویت قناغه که دو دمازن بی دیگش بی دیگهی يعني ام برسفكن و جاوه مالی بیتن برویل خواندن بیت و او ببینیتن اف مرحله اف قناغه برف مازنبونه برف تێگەهشتنێ باشە ئێوە پلانی ئێوە ئەو سیستەمەی ئێوە کاری بۆ ئەکەن بۆ ئاگاداربوون لە ئەو حاڵەتەی کە ئیتر لە تەمەنی هەرزەکاریە هەنە حاڵەتی بەسەرا دێت دواتر بە پێی تەمەنەکە تێپەڕە بێت چیتان بۆ ئەوە کردووە؟ بە سمینارە ئەچنە قوتابخانەکان خۆی کوڕ و کۆبوونەوە لەگە خۆیانە ئەکەن لە ڕێی بەڕێوبەرەکانی خۆیانە هۆشیاری بڵاوکەن چۆنە؟ بله بخو اوجی ایکش برنامه چید گل وک پروگرام اوی سیستم مدانت گل قطبخانه چه پینویتم بریده کادرمه سخلمی هتا تدریب کردن کنه ده چه و سر درید گل وان کن گل وان یعنی ورکشوپ بو ام بو قناغه که ام چون یا دیجی ام سردان بو قطبخانه که هر هندک قطبخانه ما هر هنده بنگه تندرستی تنی سخلمی يعني أبد يود قال هاي سخلمي قطب خانة قال هر بنجه كي سخلمي هندا سنور دارن بو هندا قطب خانة يتقلون. Ew seredana wan dikin, workshopa û semînara û hinde cara jî qutabxane hindekî dikin gelek hişyar in. Çi ji rêveberî bigire, çi ji mamoste bigire. Ew bû me nameyekê dê virekin dibêjin me qutabiyek, du yê diheyn. Em îhsas dikin hosa yê guhurîne ku tê de hey. Yê tebîî nîne. Em hez ke hîn harîkariyê bikin. Bi cewê haletî em jî çîn. Yanî hinde cara em bi xwe çîn, hinde cara ew me daxwaz dikin. Zor Em baş. li dîv goziya wan diçîn. Zor baş e. Doktor, ba bigereynowa ser تەندروستی شێوازی قوتابخانەکە. دەزانن کە هەندێک قوتابخانەی ئەهلی هەن لە شێوەی ماڵە، خانووە کە بە کرێ گرتوویانە و لەوێ قوتابخانەیەکی ئەهلی دروست کراوە. تا چەندە ئەمان ئەو مەرجانەی قوتابخانەیەکی ئاسایی تێدایە چ بۆ دەرچوونی قوتابیەکان لە ساحەیەک بێت کە گۆڕەپانی قوتابخانەکە یاری بکات یاخود شێوازی ئەو پەنجەرانەی کە باست کرد هەوا هەڵمژێت بە گشتی چۆنە چۆن ئەو ئیزنەیان پێ ئەدرێت کە بیکەن بە قوتابخانەیەکی ئەهلی ماڵێکە بۆ نمونە؟ ڕاستە ئەڤە تەبعەن گەلە ڕێنمایت هەن ناوبەرا پەروەردێ و ساخلەمێ ئەڤە پێکڤە چن وەک لجنە سەد کەنەوانجا چ پێ نەڤێتن ئەگەر جارەتە گوتی هندە کو دبینی خانیەکە مامەڕەکی بچیکی li derve tê qutabî derkevin yê derkeftîş pûlê wek wê forsê ew dibêjin ew ma wê bihên vedanê yê çîtin erdekê teng e bilekis pêtir îz'aca wî dibîtin. Yani divêtin biçitin bihêna xwe vedetin an mesela çît xwarinekê bi tenê bixotin dibînî masirin vêcar ev dawabita û rênmaya rastî vêtin berçav bihêne wergirtin. Dersa werzişê ew hinde cara em mu'teriqin gelendê dibînî dibêjîtin dê mamosteyekê dî hêtin wê dersê wergirîtin. Ne bo çi wekê dersa hunerê werzişê ew bihênvedana bû zarokî zewqeke ilmeke zanîneke çênabîtin evê jî yani em hes nakin heko evê jî dive birin dibêjin ne dibixwe îstiglal kin dê derseka giring weke hemî babetet giring in bû qutabî. باشە با بێینە سەر باسی تەنکی قوتابخانەکان و خواردنەوەی ئاوی پاک و ئاوێکی تەندروست. جا ئێوە چۆن ئەتوانن کۆنترۆڵی ئەم بابەتەکەن چەندێک جارێک لیژنەیەک هەیە کە سەردانی قوتابخانەکان بکات چەندێک جارێک ئەو بەڕێوبەرانە یاخود بەڕێوبەری قوتابخانەکان کارێکەکەن کە با بڵێین ئێوە خشتەیەکتان بۆ دانابێ ئەوەندە جار دەبێت تەنکیەکان لە ساڵا پاک بکرێتەوە بە گشتی باسی ئەوە بکەین باسی ئاوی خواردنەوە. ڕاستی ئەڤێ بابەت ئاڤ ڤەخوارنێ گەلەک هەمی قوتابخانە یە مشکلە دێ چی بەس ئەوان ژی قوتابخانە ژی و ڕێڤەبەری ئەوان ژی وان ژی عذر خویە هەی یعنی دەبێژیتن بۆ نمونە مە چ نەفریە نینە ما پارە نینە تانکێ خراب بووی یە شکستی یە ژەنگی بووی ئەم نەشین بگۆڕین مەشیان نینن ئەم هەر شەش هەیڤا ئەن هەمە چنە بێ ساڵێ جارێکی ئەم بشوین و سەخبێر کەن بجا گەلە جارە ئەس مەجبور بم دەبێمە قوتابیە و مامۆستاجی دەبێمە ئەگەر چنە بیتن ئەم شین قوتابیە وەسا ڕێنما بدەینە بینە هەرێکی شەوە بخۆ بتڵێکی ترمزێکی تشتی ئەوێ شمال بینن ئەگەر ئەم نەشین یۆدی کۆنتڕۆل کەن چونکو گەلە جارە ئەمێ چونە مەدرەسە مە یۆدیتی حەنەفیەت وانیت تەوەلێتە درست نینە یعنی بچیکێ چیتن دێدەر کەڤیتن ئۆف نینە ئۆن ئۆف گەلەکۆ تەزیە ئەم نوکە نوکە وەرز نوکە دهوکە ئەڤرو گەلەکۆ سار بۆ ئۆف گەلەکۆ تەزی بن فەکۆ ئۆف نەبیتن دەست خو بشوتن ئێ قوتابی دێ چیتە ژوور و پول سارترە دێ چ لێ دەستی پی هندە جا تو هەکە مرۆڤ فێتی واقعی بیتن دێ تو چەوە شەی کۆنتڕۆل کە ئەبیت تشتێ. باشە باسی دەستشۆرەکانت کرد با بزانین تا چەندێ توانیوتانە گرنگی بە شوێنی دەستشۆرەکان بدەن ئەو شوێنانەی کە منداڵ ئیتر خۆت باسی ئەوەت کرد کە بچووکن و درکی ئەوە ناکەن ئەبێت ئەو پاککەرەوانە و خاوێنکەرەوانە هەبن بۆ نمونە سابوونە سابوونی سائلە لەوێ هەبێت بۆی کە ئەو منداڵە بتوانێت دەستی بشوات چۆن کۆنترۆڵی ئەوە ئەکرێت؟ بە تایبەتی ئەوانەی کە پۆلی یەکن هێشتا هەر زۆر جار دایک و باوک زۆر کاریان بۆ ئەکەن. درستە ئەڤەر پیشمەتە ئەف ڤان دەستشیشنێ و پاقژێ و خۆپاراستن و ئەف تشتەل ئەرکێ دەی بابایە ژی مامۆستایە ژی چونکە ئەوت هێتن هەر هەڕوێت گەل و هەڕۆر ئەڤە ڕاستیت ڤێتن هەروەچ کوم گوتیەتە ڤێت ئاف هەبیتن. Sabîna rûn hebîtin. Em pêtir tafdîl kin ya rûn şiya dî çunku paqijtir e bû îstîmalê dirist e. Bes her dê zivrîne wê sihbetê dibînî cihekî av nahêtin her gav wan. Tankê wan dirist nîne. An av geleka tazî ye. An medrese hindekî tên buhira pêtin jimara qutabiya ya zor e. Îca dibînî xul wêrê jî li tawaletê jî gelek îzdîham e. Yanî qutabî neşê tu bi dilê xwe biçî tu tê çî dibînî tawaletê ev xwe jimare pênc in. Bes ya bi kêrhatî bû kar kirinê dûne wan sê ne. Îca dê barek kevîte ser wan. Yanî em heger biçîn hinde cara em bînîn rêveberiya qutabxaneyê ew jî ka ya neşêtin çi bikin, hez ketin. Bes heku çi destî da nebin, ew îmkaniyat ew ya pê çêbû nebîtin wê dirist ketin. Ew jî dizanin hemî rênmayê bes neşin pê çê nabîtin. Baş e دکتۆرە ئێوە ئیجرائاتتان چییە بێت لەگەڵ ئەو قوتابخانانەی کە زۆربەی ئەم ئەمانەی کە باست کرد ئاوی نییە تەنکیەکەی ئەڵێ نەسریەم نییە پاکی کەمەوە بۆ نمونە خواردنگەکەی یاخود دەستشۆرەکەی ئیجرائاتی ئێوە چییە بێت چۆن ئیجرائاتیان لەگەڵەکەن ئەوانەی کە ئەو ڕێنمایە و ئەو سیستەمەی کە بۆتان داناوە پەیڕەوی ناکەن؟ ئەو خۆ ئەم پێشمەت ئەم لومەی وان ناکەین هەندە جار نەکو ئەو حەزکەن یعنی ئەو بینن ئەو قوتابی بۆ مامۆستای بۆ ڕێڤەبەری خۆشە قوتابخانەوە یا نمونەیی بیت یا بسەر و بەر بیت ئەوێ تێتن ئەس وەک سەرپەرشتەک و ئەز چم بینم کامل مواصفات یا درسته بەس ئەم دێ راپۆرت کەین هەندە جارات گەل ڕێڤەبەر یا ساخلەمیە هەندە جارات گەل ڕێکخراوێت یوئێنێ دەست خود گەهین نەمە ئەو تەرمیماتە دکەن و تشتە بۆ me berhev dikin dibêjin listekê bo me bîne ka kîşk şemiya ew dê taban ev gel rêveberiya perwerdê pêtir dikin bes bahra pêtir em gel wan ewan rêkxirawa harî me dikin û bo me tertîb dikin û çunku ji îmkaniyatê qutabxana û perwerdê derdikevîtin gelek xizmetguzarî pê divêtin qutabxana. باشە ڕێژەی سەوزایش گرنگە دکتۆرە وەک دەزانی بۆ قوتابخانەیەک ئێمە کەمترین قوتابخانەمان هەیە کە ڕێژەی سەوزاییان تیا هەبێ ئایا هیچ کارێکتان بۆ کردو چکە پەیوەستە بە تەندروستی قوتابخانەوە تا چەندە ڕێژەی سەوزاییش زیاتر بێ ئەوەندە قوتابخانەیەکی تەندروستە لە ڕووی ئەو ژینگەی تیا ئەژیت چ کارێکتان بۆ کردووە؟ ڕاستی ئەvê هەر ئەم پێشنیار دکەن cihê یاریکردنێ چ bêjiyê sahar werzişê yan dî an û ewin keskotî ku hebîtin dewrûbera bes hemî jî hez kin. Yani her qutabxanekê tu hat ke van vêtin qutabxana wan a can bît ya bi ser û ber bîtin ya kesk bîtin ya nimûneyî bîtin bes her tê zivrî neve ser wê sehbetê dibêjîtin me tiştê fer nekirîne heta em bişîn evan. Me êkê divêtin baxçevanek çêketin. Me hindek para divêtin em van tişta diristkin. Berdewamiya karî, sexbêrî kirin, her bilekis hindeka yê heyn dibînî hinde dar û bar û kajê keviniyê lê kevnarê canê ew ê dî neşiyayne sexbêr kin û berdewamê bidenêş niyê dikevin bûn. Yê mirîn bêje, yê lawaz bûn. بەڵێ سپاس دەکەین دکتۆر نازک عەبدولڕەحیم بەڕێوبەری تەندروستی قوتابخانەکان لە پارێزگای دهۆکەوە سەبارەت بە چاودێری و هەروەها گرنگیدان بە تەندروستی قوتابخانەکان ئەم بەیانیە لەگەڵ ئێمە بوویت بەو هیوایی کە قوتابیانی ئێمە هەمویان تەندروست باش بن و تاکێکی تەندروست بدەینە کۆمەڵگە. سپاس.